تیکوں ول ول آہداں چھوڑیں نہ میݙی ذات کوں، تیکوں یاد آساں۔ ہر ارشد عید تیں یاد آساں، شب رات کوں تیکوں یاد آساں۔ رو رو کے روک وی نہ سڳسیں جذبات کوں، تیکوں یاد آساں۔ جݙاں مر ویساں پچھیں یاد رکھیں، ہر رات کوں تیکوں یاد آساں۔ تیکوں سدھ کائنی اساں ہر ویلے تیݙے خواب خیال اچ رہ ویندوں۔ متاں دید نصیب تھیوے تہوں رات ݙینہاں تیݙے بھال اچ رہ ویندوں۔ توں کہیں ݙینہہ یار وسردا نئیں، نت مونجھ ملال اچ رہ ویندوں۔ ساݙا محسن یار سلامت رہے، اساں حال بے حال اچ رہ ویندوں۔ من واسطہ سر دا سئیں نہ ونڄ توں، ویسے درد مکا ویسن۔ تیݙے ناں دے مہݨے شام فجر دے لوگ اے خون سکا ویسن۔ میں جی کے وی نہ جی سڳساں، اے زندگی روڳ ہنڈا ویسن۔ ݙکھ بدل کلہا ݙیکھ میکوں، بݨ نانگ ݙو مونہے کھا ویسن۔ کر فرض نماز ادا بندیا، رکھ روزہ قرض لہا تے ڄل۔ رب عاجزی فقط پسند کریندے، اتھاں میکوں مار مکا تے ڄل۔ محبوب خدا کوں رنج نہ کر، محبوب کوں یار منا تے ڄل۔ تھی ثاقب توبہ طیب اتھاں، نہ بار گناہ سر چا تے ڄل۔ کیا حال چال ہے؟ میݙا ناں منظور احمد۔ میں سرائیکی شعر پڑھدا رہنداں۔ کتھائیں الفاظ لہجے اچ غلطی ہووے تاں سارے بھرا کے معذرت منگداں۔ Thank you.